دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ مرچی ما گوں شما یک کسہ ءَ گوں ہمتران ایں۔ کسہ انت نیکی ءُ بدی۔ یک روچے روزگارے یک مردے وتی اپس ءَ سوار ات و یک نیمگے روگا ات۔ وہدے چہ میتگ ءِ نزیک ءَ گوست تہ دیتے کہ چیزے کسانیں بچک انت، درچکے ءِ بنا مزنیں آسے روکش کتگ۔ مرد نزیکترا شت، دیتے کہ مارے درچک ءَ سرکپان انت و چکاں آئی ءِ سوچگ ءِ واستا یک مزنیں آسے جمبور کتگ۔ مرد ءَ مار ءِ سرا بزگ بوت، چکی ہکل کتنت و روان داتنت و وت چہ وتی اپسا ایر اتک و اپس ءِ تبرئی زرت۔ نیزہ ءِ سرا ڈل دات و کہور ءِ سرا روان دات کہ اودا مار درنگ ات۔ مارا وتارا پیتک و یک جاگہ پرتک و ہمے تبرہ ءِ تہا پترت۔ مردا مار ایر گیتک و چہ تبرہ در کت۔ وہدے مار آزاد بوت، آئی ءَ مرد ءِ گٹ پتات و لوٹتی کہ آئی ءَ ڈنگ بجن۔ مرد ءَ درائینت، تو چونیں بدوپائی ئے، من ترا چہ مرگ ءِ دپا رکینت، نوں تو منی گٹ داشتگ و منا ڈنگ جنگ لوٹ ئے؟ منی نیکی ءِ بدل ہمیش انت کہ تو ای دئیگا ئے؟ مار ءَ پسو دات، تو سرپد نہ ئے کہ نیکی ءِ بدل بدی انت؟ مردا گوشت، من چد و ساری اے ہبر نشکتگ، بلے تو کہ چو گوشگا ئے، گڑا بریں دگہ ہلکتاں جست کنیں۔ آ کمے دیمترا شتنت تہ دیتش کہ یک گورمے ڈگار ءِ توکا چرگا انت۔ مردا شت و سال گشتیں مادگیں گوکیا چہ جست کت، بیا کہ من اے مار چہ مرگ ءِ کلا چٹینت و نیکی کت، بلے ایشی ءَ ستم کتگ کہ من ترا ڈنگ جنیں، چیا کہ نیکی ءِ بدل بدی انت۔ تو اے بارا چے گوش ئے؟ سال گشتیں مادگ ءَ درائینت، ہئو، اے ہبر مار ءِ راست انت۔ تو منا بچار، ما ہر روچ سہب و بیگاہ ءَ لوئیگے شیر دیاں، بلے شپ کہ بیت کاہ و کدیم گیشتر کائیگرانی دیما دئیگ بنت و منی دیما ہما نژواریں کاہ و کدیم ایر کنگ بنت۔ نوں پمیشکا منی تجربت ہمے گوشیت کہ نیکی ءِ بدل نیکی نہ انت، بلکیں بدی انت۔ وہدے مارا مادگ ءِ اے ہبر اشکت تہ وتارا گیگ و گور کنگا لگت کہ مردا بوارت۔ مردا دزبندی کت کہ تو انگا ودار بکن۔ آ کہ دیمترا شتنت، پسانی رمگے دیتش۔ مردا رمگ ءِ سال گشتیں بزارا توار کت و ہمے کسہ آئی ءِ دیما ہم آورت۔ بزا ہم گوشت کہ مار راست گوشیت، نیکی ءِ بدل بدی انت۔ پدا وتی جند ءِ سرگوستی گوشت کہ من باریں چنچو چک آورتگ، بلے وہدے بیگاہ ءَ ما درا ہوری ءَ لوگا رویں تہ شپانک ترشتر و شنکاں درائیں کاہ و کدیماں دیما دنت۔ وہدے من رساں تہ گنداں ہچ نہ منتگ۔ گڑا من درائیں شپا پہ شدلاپی گوازیناں۔ گوں بز ءِ اے گپاں مار پدا پاد و دوپاد بوت کہ نوں مرد ءَ وتی ڈنگا بجنت۔ ہمینچکا مرد ءَ دیت کہ ملا روبا دیما پیداک انت۔ گوں مارا گوشتی، تو اشتاپ مکن، کمے انگا ودار بکن۔ ملا روبا جنگل ءِ ہوشیارتریں دلوت انت، بیا ہمائی ءَ جست و باوست کنیں۔ مارا منت۔ دوئیں ملا روبا ءِ گورا شتنت و مرد ءَ چہ بنگیج ءَ بگر تاں اے ساعت ءَ بوتگیں درہیں سرگوست گوشتنت۔ ملا روبا ءَ پورہیں گپانی گوشدارگ ءَ رند وتی سر سرینت و گوشت، من شمئے ہبر و گوش داشتاں، بلے منی عادت انت کہ تاں من چیزے گوں وتی چماں نہ گنداں، من آئی ءِ بابت ءَ سوج و سلاہ نہ دیاں۔ دومی، منا اے ہبر باور نہ بیت کہ اے بلاہیں مار تئی اپس ءِ کسانیں تبرہ ءِ تہا جاگہ کت کنت۔ ما شما برین ات ہما درچک ءِ گورا، من لوٹاں کہ وتی چماں گوں بگنداں کہ تو اے مار چونی ءَ اے کسانیں تبرہ ءِ تہا وتارا جاگہ داتگ۔ مارا ملا روبا ءِ گپ منت و مرد ءِ گٹ یلہ دات۔ سہیں ہمراہ بوتنت و ہما درچک ءِ گورا شتنت۔ ملا روبا ءَ مار درچک ءِ سرا روان دات و مرد ءَ گوشتی کہ وتی تبرہ ءَ برزا روان دے۔ مرد ءَ وتی تبرہ نیزہ ءِ سرا اٹل دات و برزا راہ دات۔ مارا چو ساری ءِ وڑا وتارا پیتک و تبرہ ءِ تہا پترت۔ مرد ءَ تبرہ بنا ایر گیت۔ نوں ملا روبا ءَ مرد ہکل کت۔ نوں وتی نیزہ ءَ بزور و بجن ئے، بلی مریت و چہ تئی سرا کپیت۔ تو نزانئے اے دور نیکی ءِ دور نہ انت و نیکی ءِ بدل بدی انت۔ مرد ءَ گوں وتی نیزہ ءَ مار جت و کشت و ملا روبا ءِ شکر و منت گپت کہ آئی ءَ را چرے کلا چٹینت ئے۔ سوج۔ دشمن تری ہرچنت نزور و بے وس بہ بیت، چرآئی ءَ ہوشیار ببو، چیا کہ وہدے واکدار بیت تہ ترا وتی زورانسریانی آماچ کنت۔ کمک مڈی۔ اے کسہ ءِ درگیجگ ءَ محمد عظیم واجہ مزار ءِ کمک گون بوتگ۔ شربنداں، اے کسہ من چہ کتاب چہ بلوچی و دگہ زباناں درچتگیں ڈیہی کسہ ءَ ونت کہ ایشی ءِ تہر پٹ و پول ئیگ انت، ساچ و شون انت واجہ غلام فاروق بلوچ ءِ و پٹ و پول انت ماہ جان فاروق و ماہین واحد ءِ۔ اے کتاب ءِ شنگکار انت پٹ و پولی و لبزانکی گل تربت۔ اے کتاب اولی رندا چاپ و شنگ بوتگ 2023 ءَ۔ تا آؤکیں کسہ ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi.